سلام عزیزیں چاروکاں، ہمان طور کہ ما شمارا قول داتگ کہ ما اے برنامہ بوٹیں ادامہ بدیں، برنامہ چند شنبہ ءَ با یک شخصیت۔ اے برنامہ انشاءاللہ کہ ہر جمعہ پخش بیت، ہر جمعہ ساعت‌های 10 اے فیلم منتشر بیت و ما سعی کنیں در ہر ہفتہ یک شخصیتے چہ شخصیت‌های بزرگ، فعلا ما کوچو شروع کتا و در آیندہ انشاءاللہ کہ ادامہ دیں، کل دشتیاری ءَ بلوٹیں اے شخصیت‌های بزرگاں با ہمکاری مردم ادامہ بدیں و معرفی بکنیں۔ مروچی ما یک شخصیت قدیمی کہ در زمان قدیم کہ باعث افتخار نسل ہوت کوچو ایں، بلوٹیں اشیا معرفی بکنیں۔ یک میان برنامہ بگندے، گوں ما ہمراہ بیتا۔ سلام منی عزیزیں چاروکاں، مروچی من شمارا پہ یک نامداریں و دلاوریں مردے معرفی کناں و آئی پجارا شمئے دیما کاراں۔ ہوت صدیق یک مزنیں شخصیتے بیتگ کہ آئی ءِ نام و رسم و بزرگ مردی وتی دور ءِ ہلک و مردمانی توکا ہر کسی دپ ءِ گپ و تران بیتگ۔ اگاں چہ وہدا کمے پشترا برویں، چہ قدیمی مردماں کمو جست بکنیں، ہوت صدیق باروا فقط یک گپے چہ دراہیں مردمانی گپانی توکا یک ایں، آ اش ایں کہ گوشنت، ہوت صدیق انچیں دلاورے بیتگ کہ آ زمانگ ءِ توکا کوچو ءِ توکا و کل دشتیاری ءَ اے پیمیں مردم چوشیں دلاور و نامدار نہ بیتگ۔ گوں اے تمامیں قصہ و ہبرانی گوشدارگ ءَ منا ہنچوش سرپدی بیت کہ من ہوت صدیق ءِ نام ءَ بکناں ببر کوچو۔ گوشنت کہ اگاں ہوت صدیق یک جاہے شتگ، آئی ءِ پادانی برمش ہچ پیما اشکنگ نہ بیتگ۔ انچوش آتکگ سبک و بے توار و انچوش شتگ چو گروک ءِ پیما گار بیتگ۔ دائم آئیا وتی ملک ءِ مردمانی گم پر بیتگ و اجازہ نداتی کہ در ملکی بیاینت کوچو ءِ توکا زورگویی بکننت و یا شاہ نیرو بیاینت بازار ءِ سرا آماچ بکننت۔ چہ دلاوریاں کہ ہوت صدیق ءَ بیتگ، یکے ہما قصہ ایں کہ ہوت للو گجرانی دستا کپی و ہوت صدیق یک دمانی توکا آئیا چہ گجرانی دستا بچینیت۔ و یکے ہما قصہ کہ گوں ہوت ابراہیم ءَ سند ءِ وڈا گوں سرنگ بہمن ءِ لشکراں جنگ دات و ہوت مولداد ءِ بیرا گریت۔ و اے دراہیں قصواں وت یک مزنیں وہدے برنت کہ مئے اے اردکیں برنامہ ءِ توکا جاہ کم انت۔ اے یک کمکیں گپ و گال و ہبر اتنت کہ من پہ پجا آرگ ءَ ہوت صدیق ءِ شمارا گوشت انت۔ اللہ ءِ میار انت۔ ہمان طور کہ شما اے میان برنامہ دیت و شما متوجہ بیتے کہ ما بلوٹیں مروچی کیا معرفی بکنیں۔ ما مروچی ہوت صدیق ءَ بلوٹیں معرفی بکنیں کہ یک ابر قہرمانے برای منطقہ کوچو ایں کہ باز باعث افتخار آفرینی نسل ہوت در کوچو بیتا و امیدواریں کہ گوں ما در آخر برنامہ ہمراہ بیتاں۔ یک دگہ یک میان برنامہ بگندتاں کہ گیشتر گوں شخصیت ہوت صدیق ءَ گوں شمارا ما آشنایی کنیں۔ شی ملا بائیان ءِ براتا کہ للو کینگاں پر گواتا، مارا عہدیں پہ خدائے ذاتا، گوں تو حاضریں ہر وقتا۔ جواب دات جور جوابیں شیرا، ابراہیم یلیں بیرگیرا، گوشدارت منی تقریرا، مئے پت کشتہ بے تقصیرا، شاہ افسر مامورا، پس ءِ گم مثال چو سیرا، منا لگاں وتا سے تیرا۔ ہور گوں زہمجنیں دلگیرا، پاداتکاں وتی جہگیرا، تارماہیں شپاں گردیرا، تتکاں چو شدیگیں شیرا۔ یک روچے خدائے حقا کہ بہمن چو وروکیں گرکا، ہلکاں کپتگ ات چو ترکا، چپتنتی گریب ناحقا، مال درند تمامیں پہکا۔ داتنتی وتی مالواران، چندے پلتن و جاندارا، گرما داشتگ ات سرکارا، سند کشور بازارا، حالی رپتگ ات پربارا، ہوت مجلس دربارا۔ بدبرتہ نکو کردارا، ابراہیم یلیں سردارا، گوں بیل و ہمدلیں دردواراں۔ صدیق گوں وتی آسگوارا، گوارانا چما سرکورا، گرندت چو گروک ہورا، ہنچو موسمی تر ہورا۔ بہمن نشتگ ات سرداری، پوج و پلتن و جانداری۔ توار کو سرنتابا جاری، بہمن تو مردی درباری، ترا بلوی لگتگ سرکاری۔ کبریں چہ ترا بیزاری، تو روزگار کتگ مالواری، منی عرضا اگر خدا گوش داری، ہستیں منا گوں تو کاری، جنگ گونڈکیں پیکاری۔ بہمن جہ جتگ بیواری، چار گوشیں خدنگ و لاری، ڈنگی لگتاں سیہماری، رپتگ چہ سرا تاجداری، مرتگ کار خراب بزاری۔ ہوتاں رم کتگ الگاری، ہرجین و نپاد و کالی، دل چہ کینگاں بی خالی، برگشتاں پدا زیب و فر، بیل و برادران دانشور، ابراہیم یلیں نیک اختر، ہوت دستکشیں ول بر، تانکہ زندگ ات آ تاجدار، وت براتی نکرتگ آزار، عبدالرحمن چمی حدا دار، گوں اللہ بکن عرض بسیار، برو سیمی قصہ ہر رندا بیار۔ خب دوستان عزیز، مروچیگیں برنامہ با معرفی شخصیت بزرگ ہوت صدیق بہ پایان رسید و تمام بیت۔ امیدواریں کہ ہفتہ آیندہ ہم گوں ما ہمراہ بیتاں با معرفی یک شخصیت بزرگ بلوچ در برنامہ چند شنبہ ہا با یک شخصیت۔ امیدواریں کہ ہفتہ آیندہ ہم اے برنامہ ءَ دنبال بکنیت۔ اللہ ءِ گنجیں رحمتانی میار بات۔ سلامت بات۔ اللہ ءِ میار، خداحافظ۔ بیلو یار تن وت ساکی چورو بار تن مستری مردم اگدہ دار تن۔ مستری مردم چو بکن اگدہ دار تن۔ ہم تپاکی بیلو یار تن۔